اے درگت ءَ مئے گوما لائن ءِ سر گوادر ءِ رپورٹر نور محسن ہمراہداری کنگ ءَ۔ جی نور محسن، گیشی اپڈیٹس ءَ بدے۔ جی زینب، چیف سیکرٹری بلوچستان دو روچ ءِ دورہ ءَ مرچی تقریباً 11 ءَ چہ رند گوادر ءَ سر بیتا اور اے دوران ءَ آ گوادر ءِ نزیکیں شہر جیونی اور جیونی ءِ شہر ءِ ہمراہی ءَ اود ءِ بارڈر کہ استیں، پاک ایران بارڈر کہ استیں، آ اود ءَ ہم وزٹ ءَ کنت۔ اے معاملہ ءِ تہا یکے و کمو سنجیدگی گندگا آیگا ایں کہ گوستگیں لہتے ماہ ایں کہ ماہیگیر اور حق دو تحریک اے سلسلہ ءَ باز جدوجہد کنگا ایں، بارڈر ٹریڈ ءِ حوالہ اور ماہیگ ءِ یعنی دریا ءِ تہا غیر قانونی ٹرالنگ، فشنگ یا ممنوعہ جال استعمال کنگ ءِ سلسلہ ءَ تو مختلفیں ادا کسے تحریک چلتگاں اور دھرنا بیتگاں۔ اے سلسلہ ءَ حکومت بلوچستان کمو چو سنجیدگی مظاہرہ کنگا ایں۔ یقیناً شمئے درستانی علم ءَ ہستیں کہ حکومت بلوچستان ءَ وزیر ماہیگیری ہم تبدیل کتا، آئی قلمدان کرائی چہ پچ گپتا۔ تو وزیر تبدیلی ءَ چہ رند چیف سیکرٹری بلوچستان ءَ مکران ءِ دورہ کتا دو روچ ءَ اور آ مروچی وھدے کہ اتکا، آئی ادے آیگ ءَ چہ رند آ جیونی ءَ روانہ بیتا۔ جیونی ءَ اودا ماہیگیران ءَ گوں ملاقات کن، آہانی مسائلاں اشکن اور آئی ءَ چہ رند بارڈر کہ استیں، پاک ایران بارڈر کہ استیں، دو سے آئی اہمیں پوائنٹ استاں، کاروباری پوائنٹ استاں۔ جی۔ آ اودا رو وزٹ کن اور آ کاروباری مردمانی گوما ہم ملاقات کنت۔ امکانات ہمیش ایں کہ ہما مطالبات کہ ادا شہریانی ہستاں کہ چونکہ حکومت بلوچستان ءَ ادا ہچ قسمیں، نہ حکومت بلوچستان ءَ نہ کہ حکومت پاکستان ءَ ادا ہچ قسمیں صنعتی زون نیستیں، ادا فیکٹری نیستیں، ادا مزدور نیستاں، ادا کاروبار انتہائی مشکل ایں، مخلوق زندگ بئیگ مشکل ایں۔ پری ہاترا مخلوقانی لوٹ ہمیش ایں کہ ادا دریا ءَ را کسے آزاد کنگ بہ بی اور بارڈر ءَ را آزاد کنگ بہ بی کہ اودا مخلوق کسے آسانی سرا لوکل اور جینیون طریقے کاروبار بکنت۔ اگر یک کسانیں ٹیکسے ایر کنگ بیت تو آئی ءَ چہ اے فائدہ بی کہ حکومت ءَ را ہم ریونیو جنریٹ بی اور آ کاروبار ہم لیگل بیت۔ تو اے ہم یک مخلوق ءِ لوٹ و ڈیمانڈ ایں اور ہمے پیما ماہیگیری حوالہ سے مخلوق ءِ لوٹ ایش ایں کہ ادا ممنوعہ جال کہ استیں آئی ءِ گرودار بہ بی، تاکہ ماہیگانی نسل کشی مہ بی، سمندری حیات ءِ نسل کشی مہ بی اور اودا کسے مخلوق یک بہتریں وڑیا نور محسن، اے لوٹ و مارا خبر ہے کہ اودا لس مہلوک ءِ، گوادر ءِ لس مہلوک ءِ لوٹ چی آں۔ انی کہ چیف سیکرٹری بلوچستان اتکا، آئی ءِ مول ءُ مراد ءِ بابت ءَ بگو کہ آئی ءِ تر و تاب ءِ چی مول ءُ مراد ایں؟ جی، سوری۔ آئی ءِ تر و تاب ءِ مول ءُ مراد چی اور آئی ءِ چی، جسی دورہ چی پیم ترتیب داتا؟ جی زینب، ما ہمے گپ ءَ اتاں کہ آئی ءِ تر ءُ تاب ءِ بنیادی مول مراد کسے یکے شعبہ ماہیگیری ایں، دریا ءِ، اور دومی کسے بارڈر ایں۔ جی۔ اے دوئیں معاملہاں چہ علاوہ ادا کسے سیکورٹی ادارہ کہ استاں اور ادا ضلعی ایڈمنسٹریشن کہ استیں، آہانی گوما ہم ملاقات کنت ایں۔ اور یقیناً ایشی توکا کسے قانون عملداری اور پرامن ماحول اور پرامن شہرانی اشانی چار و تپاس، اشانی گرودار کسے آئی ءِ تر ءُ تاب ءِ ہم مول مراد ءِ توکا ہواریں گوں۔ جی۔ باز باز منتوار۔